بی سکینہ پیو دے سامݨے آئی ہے نا، انہیں کربلا توں لے کے شام تک مینوں تماچے مرے نے، مینوں اس ڳل دا ݙکھ نہیں۔ شمر نے سب توں زیادہ بی بی عباس زین تے تڑپدا کیوں رہیا ہے؟ مرحبا، مرحبا۔ سیداں نے بابا اکھیں ٻال بھیݨاں رل ڳئیاں نے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ماں حسین دی راضی ہووے، ہائے دی صدا آوے، ہائے دی صدا آوے۔ سیداں نے بابا اکھیں ٻال دھیاں رل ڳئیاں نے۔ ماتمی نوجوانو، اڳلا ویݨ کر کے آہدے، بابا اکھیں ٻال غور نال ݙیکھ، میکوں شام کھا ڳئی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ماں حسین دی راضی ہووی، دھیاں دے پردے سلامت ہووی۔ میں جلدی ویݨ پیا کرنا۔ ماتمی نوجوانو، حسین بادشاہ اکھیں کھولیاں، ہولے جا ٻول کے آہدے، سجاد 24 سالاں دا جوان ہے، کمر جھکائی ودا ہے، 24 سالاں دا جوان ہے، داڑھی دا رنگ تبدیل ہو ڳیا ہے۔ آہدا بابا زمانے دے امام ہے، جیڑھا میں اشارہ کریساں، اوں ویلے گھندا وے، دھی میݙی ہک لحظہ صبر کر۔ آہدا بابا خیال میݙا رکھو۔ آہدا بابا زمانے دا امام ہے، میرے توں بہتر ڄاݨدے ہو۔ علی اکبر کربلا دے میدان چ ڳیا، تہاݙی داڑھی ہک منٹ توں پہلے چٹی ہو ڳئی۔ حسین آہدے سجاد میں ݙیہدا رہیاں، لوگ غبرگ مریندے رہن۔ آہدا بابا وت انصاف آپ کرے۔ حسین آہدے کیڑھا انصاف؟ اچا رنے تے رو کے آہدا ودے ݙٹھی ماں ٹردی۔ سر دا ماتم۔ او ݙٹھی ماں ٹردی، او بدمعاشاں وچا، او میݙیاں اکھیاں رنگ بدلایا۔ سیداں نے ݙٹھے قاتل نچ۔ جی، گھنو، گھنو۔ جی، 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 میں نوکر ہاں۔ آؤ میݙیاں دھیاں، ماں پیو کوں نصیب ہووو۔ جی، میں نوکر ہاں۔ میݙا امام آہدے سجاد 24 سالاں دا جوان ہے، کمر جھکائی ودا ہے۔ آہدے بابا زمانے دا امام ہے، انصاف آپ کرے۔ حسین آہدے کیڑھا انصاف؟ ایویں بابے دا سر چایا ہے۔ آہدے نال لائے تاں ویݨ کر کے آہدے ݙٹھی ماں ٹردی، او بدمعاشاں وچا، او میݙیاں اکھیاں رنگ بدلایا۔ سیداں نے ݙٹھے قاتل نچدے۔ مرحبا، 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 مرحبا۔ جی، جی، میں نوکر ہاں۔ اڄاں تاں میں مہر والا ویݨ کرنا ہے۔ میں ڄاݨدا میݙی سیݨ راضی ہے۔ ہر ماتمی نوجوان دی عبادت ہوسی۔ اجازت ݙیوو، میں منظر کشی کرینا۔ ایہو کجھ پڑھدا، مدت دے بعد معصومہ کوں بابے دا سر ملنا ہے۔ ماتمی نوجوانو، پیو دا سر چایا ہے، ایویں ہاں نال لایا ہے، رو کے آہدی ہے، بابا، میکوں شام کھا ڳئی ہے۔ حسین آہدے پورے ویݨ سݨا، رنی ہے تے رو کے آہدی ہے، دھی رل ڳئی وچا۔ سر دا ماتم، ہو دھی رل ڳئی وچا۔ ہائے او قیداں دے عصمت دا پاک نگینہ، او سب چھوٹی کرن، او میکوں آہدن بابا، میݙا بھل ڳئے نام معصومہ۔ جیڑھے دھیاں لے ٻیٹھے ہو، رنی ہے تے رو کے آہدی ہے، نہیں مٹیاں تے۔ مرحبا جی، سیدہ ماں حسین راضی ہووے۔ تیݙا حق بݨدا ہے، توں سر دا ماتم کر، توں سید ہے، تیݙے گھر دا قصہ ہے۔ رنی ہے تے رو کے آہدی ہے، نہیں مٹیاں تے، ہو میکوں نیندر آندی، نہیں لبھدا تیݙا سینہ۔ ہݨ میں سید ہاں، پہلے آ ماتم کریندا، او تہاکوں ماتم دی دعوت ݙیندا تے رسم ادا کریندا۔ ماتمی نوجوانو، چڑھنی ہے تے رو کے آہدی ودی ہے، جیڑھے عید دے ݙینہہ ہو در پئے حالے، او لٹ ڳیا شمر کمینہ۔ جیڑھے ایثار دا ماتم، او جیڑھے عید دے ݙینہہ در پائے ہانے، او لٹ ڳیا شمر کمینہ۔ جی، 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 میں نوکر ہاں۔ جی، جی، میں نوکر ہاں۔ چلو جیڑھے حلقے دے ماتمی ہو، ہک دفعہ ہتھ چاؤ، ہتھ چاؤ۔ میں سید ہاں، میݙے نال وعدہ کرو، اگر رووݨ نہ وی چہرے دا ماتم ضرور کریں۔ میں سید ہاں، جیڑھا دو نمبری ذکر نال کرے، حسین دی ماں اتھاں سزا ݙیوے۔ میں آپ ماتم کرینداں، وت تہاکوں ماتم دی دعوت ݙینداں۔ اچا نیت رو کے آہدی ودی ہے، جیڑھے عید دے ݙینہہ در پائے ہانے، او لٹ ڳیا شمر دا ماتم، او جیڑھے عید دے ݙینہہ در پائے ہانے، او ہتھ پکڑو، ہتھ پکڑو۔ عبادت ہو ڳئی ہے ماں حسین دی۔ توں سید ہیں، میں امتی ہاں۔ ہک سوال میں کرݨا، سید ہاں کرݨا۔ جدوں بی بی سکینہ پیو دے سامݨے آئی ہے نا، انہیں آکھیا، کربلا توں لے کے شام تک مینوں تماچے مرے نے، مینوں اس ڳل دا دکھ نہیں۔ شمر نے سب توں زیادہ بی بی سکینہ نوں تماچے مارے۔ چلو، میں تہاݙے سوال دا جواب ݙینا۔ ماتمی نوجوان، میݙے پیو دا سر چایا ہے، میݙی سیݨ مٹی تے ٻہہ ڳئی۔ سکینہ نوں تماچے مارے۔ چلو، میں تہاݙے سوال دا جواب ݙینا۔ ماتمی نوجوان، میݙے پیو دا سر چایا ہے، میݙی سیݨ مٹی تے ٻہہ ڳئی ہے۔